ناظرین، آپ دیکھ رہے ہیں شادن نیوز ڈیرہ غازی خان۔ افسوسناک خبر سے آگاہ کرتا چلوں، سرکل کوٹ چھٹہ، تھانہ جھوک اترا کی حدود غوث آباد، اکبر آباد کالونی میں سفاک شوہر محمد عمران ولد غلام فرید لاشاری نے اپنی نئی نویلی دلہن، جس کی شادی 4 ماہ قبل ہوئی، اس کو رات کی تاریکی میں بے رحمی سے قتل کر دیا اور فرار ہو گئے۔ 302، 109، 23 کے تحت مقدمہ درج کر دیا گیا۔ لڑکی کے لواحقین غم سے نڈھال اور ڈی پی او ڈیرہ غازی خان سید علی صاحب سے مرکزی ملزم محمد عمران کی گرفتاری کا مطالبہ۔ وہاں ہمارے نمائندے صفدر عباس حاجانہ موجود ہیں، ان سے پوچھتے ہیں کیا واقعات ہیں۔ جی صفدر عباس، بتائیے گا۔ جی ناظرین، اس وقت موجود ہوں میں مقتول کی والدہ کے ساتھ، تو اس سے پوچھتے ہیں کہ کیسے قتل کیا گیا ہے، آپ کو کیسے معلوم ہوا تھا، فون پر، کال پر بتایا گیا ہے یا کوئی بندہ ادھر آیا تھا، تو ان سے پوچھتے ہیں۔ جی بی بی۔ ابا، میݙا فون مارے نے، 10 وڄے رات دے فون مارے نے۔ اچھا۔ میکوں آکھے نے توں آ اتھاں۔ میکوں اے پتہ تے کائنا ہئی میری ٻچڑی کٹھی ٻیٹھن۔ جی۔ میں تے اتھاں پہنچی ہاں، ڳئی ہاں۔ دروازے جنہیں میکوں سݙیے انہاں دے دروازے ڳئی ہاں۔ انہیں او دھرکدا ہے چھوہر آہدے، توں برباد تھی ڳئی۔ او کون؟ انہیں دے کیا لڳدے؟ یاسین۔ یاسین۔ او وی رشتہ دار ہے؟ او رشتہ دار، میݙا سکا مسات ہے۔ اچھا۔ او میکوں سݙیندے آہدے آ مسات۔ میں کہیا ادا کیا ہے؟ آہدے توں آ، توں نہ تے نہ بچسیں، میں اتھاں تک نمی ݙس سڳدا۔ اتھاں تے ڳئی ہاں گیٹ وچ، دھرکدا ہے آہدے مسات تیݙی دھی مر ڳئی ہے۔ میں تے انہیں نہیں ݙسیا، انہیں فون نہیں ماریا۔ انہیں تہاکوں اے نہیں ݙسیا کہ لڑکی فوت تھی ڳئی ہے؟ ہاں، تہاکوں ٻنہیں ݙسیے؟ ٻنہیں میکوں ݙسیے۔ انہیں تہاکوں نہیں ݙسیا؟ انہیں نہیں ݙسیا۔ میں ڳئی ہاں اتے تیز پکھا چلدا کھڑے میݙی دھی دے اتے۔ میݙی دھی میں ٹھڈی برف تھئی لاتھی ہے، برف۔ ایویں پلنگ دی میں کنی نال ستی لاتھی ہے۔ میں تے اتھاں ڳئی ہاں، میݙے تے ہوش اݙ ڳئن۔ میکوں پتہ ہی نہ لڳدا میں کتھاں آئی پئی ہاں، کتھاں پئی ہاں۔ اچھا، اے آہدن کہ شادی وی کجھ مہینے پہلے تھئی ہے، چوکھا عرصہ گزریا پئے؟ 4 مہینے تھئن میݙی دھی دی شادی کوں، چوتھا مہینہ ہے میݙی دھی دی شادی۔ اچھا، 4 مہینے تھی ڳئن شادی تھئی۔ شادی کوں 4 مہینے تھی۔ اے لڑکا جیڑھا، اے تہاݙا داماد، اے تہاݙا ویسے رشتے اچ کیا لڳدا؟ میݙا سکا بھݨیجا ہا۔ سکا بھݨیجا۔ وجہ کیا ہے؟ وجہ کیا ہے؟ او قتل جو کر ݙتے، اے وجہ کیا ہے؟ میݙی دھی ڳئی ہے، میݙی دھی کوں کھلجے ہی تو گھن ڳئن۔ اچھا۔ میکوں کیا پتہ میݙی دھی کوں تاں قتل کریندن۔ میݙی دھی نال ایہو کم کریندن۔ اچھا، اے کوئی جھیڑا ہا؟ کوئی جھیڑا کائنا۔ آخر اوکوں قتل جو کیتا ڳئے، کوئی جھیڑا۔ کیا وجہ ہوسی؟ کوئی جھیڑا، اتھوں کوئی جھیڑا کائنا، اتھوں دا انہاں کوں پتہ۔ ذرا تے نناݨ بھڄی الاݨی، بس میں اوہو میں الاݨی، میݙی دھی کوئی کائنی ڳالھ کیتی۔ تساں افسران بالا کوں، ڈی پی او ڈیرہ غازی خان، آر پی او ڈیرہ غازی خان، محترمہ مریم نواز سی ایم پنجاب کوں کیا آکھݨ چاہندے؟ میں آہدی ہاں میکوں انصاف ملیا ونڄے۔ جی ناظرین، ان کا کہنا ہے کہ ڈی پی او ڈیرہ غازی خان سید محمد علی سے ہماری یہی پرزور اپیل ہے کہ ہمیں انصاف دیا جائے، ہم انصاف کے طلبگار ہیں۔ جی۔ ہاں۔